بیٹھے تھے موسنی یہ محمد ہے یہ محمد لڑدا پہ یہ موسنی بیٹے ہاں کیا کرنا ہوں ہاں حال تو سونا کیا کرے نہیں کیا کرے نہیں نا حال کیا چٹے نو جوار تو موسنی ہاں تو کیا کرے نہیں تو کیا کرے نہیں ہاں تیرا کام کوئی دن میں کیا نہیں ہاں اچھا چلو گھا کیا رہا ہے گھا تو ختم تھی کیا رہا بیا گھا ہے کیا رہا سکا گھا کھڑا ہے برسین والا وہ بیچ جا کے بڑھے تو بیچ تو سکا ہوں چلو السلام علیکم امید کرنا میرے سارے برا ٹھیک ہوتے ہیں اللہ میرے سارے برا میں سلامت رکھے اللہ میرے برا میں رزق جان مال عزت آبرو دی حفاظت رکھے میں ہاں تھوڑا اپنا برا صفدر علی تو تسا میرا یوٹیوب چینل ہے بیٹھے صفدر علی چانڈیا بلاگ تو جڑے بھائی نے نہیں کیتا سبسکرائب تو جلدی تو کرو سبسکرائب تے لائک تے کمنٹ تو بے جان گال ہے ہاں شکر ہے الحمدللہ تو دیر جانے تو میں جرا نا ویڈیو کہنا پینا پیا ہمیں تو کچھ پریشانیاں ہیں کچھ مسئلے مسائل ہیں تو ان وجہ تو جرا نا میں ویڈیو کہنا سٹنا کھڑا ہمیں تو پریشانی بڑی کھڑی ہے اللہ خیر کرے سے اللہ رحمت کرے سے آخر والے زندگی دا حصہ ہے پریشانیاں بھی تو گال ہے جو پہلے ہی دے وچ تو میں دسیا ہم جو بھی اپنا پریشانی یہ ہے کہ بلڈ ضرورت ہے تو بلڈ تو پورا ٹھیک گیا ہے تو ہوں دوران جہاں آخری اپنا بوتل لگڑی ہی بلڈ والی تو ہوں دوران جڑا نا میری باجی ہے یعنی کہ پھپھو بہن ہے میری تو ان کی اچانک طبیعت خراب تھی گئی تو لیکن جو دوسرا جہانے دے وچ جڑا نا انہاں دی زندگی بھی مک گئی تو ڈاکٹر صاحب ہوری کن چوائے ہیں نہیں ڈاکٹر کریم بخش نے تو انہیں جواب دیتا انہیں آخیا جو بھی اتنا میرا کام نہیں تو جڑا نا بہاول پور چوا ونجو تو بہاول پور چوا گیا تو بہاول پور جڑا نا ایک دو راتی تو ایک دی یعنی کہ زندہ رہے اے جہاڑا یعنی کہ میں 7 بجے جڑا نا فون کیتا سے 7 بجے کن پہلے تو انہیں کی طبیعت بہتر ہے بعد 7 بجے کال ہے جو انا للہ و انا الیہ راجعون بہت پریشانی تھی بہت پریشانی تھی کیونکہ پریشانی اگر موت برحق ہے موت کہیں عمارے چ ہوئے کہیں ہیے چ ہوئے موت آتے رہ سے جب اللہ دا حکم ہے جب میں موت کو بھی موت دے دے سا تو انسان کیا شے ہے تو اللہ سے جڑا موت کو موت دے سے تو موت ہی ختم تھی ویسے ول اگلا جہان ہو سے تو ان دا اپنا نظام ہو سے اللہ پاک دا تو خیر پریشانی تے یہ تھی کہ بھئی اون بیچاری دے دو نکے نکے بال ہاں جڑے ذہنی توازن انہیں دا ٹھیک کیا نہیں جڑا چال پھر بھی نہیں سکتے بچی ہے تو وہ چال پھر سکتی ہے پر انہیں دماغی توازن صحیح کہنا ہے یعنی کہ ایک بھولا پان ہاں بھولی ہے تو بیٹا ہاں تو اوہی میں یعنی کہ اپنا پیرے کن معذور ہاں یعنی کہ لتے کن معذور ہاں چل پھر نہ سکتا ویل چیئر دے اتنے میں آ یعنی کہ ٹردا پھردا ہے تو ان دا بھی یعنی کہ دماغی توازن کمزور ہے تو بس ان دا ابا جڑا اج تو 4 سال 5 سال پہلے وہی دنیا تو چلا گیا ہن انہیں دی اما چل گئی تو وہ ہن بیچارے دو کلہے رہ گئے تو خیر اللہ خیر کرے سے لیکن ہنے دی یہ پریشانی ہے پریشانی بھی ہے انہیں بیچارے نہ کیا تھی سے کیویں تھی سے تے
پل ہر کوئی وینے زندگی دا سفر جڑا ہے نصیب دا ہر کوئی کٹ وینے تا لیکن یہ جو پیو ماں دی محبت تے پیو ماں دی شفقت اون چیز بنا محروم تھی وینے جڑی پیو ماں دی محبت ہے پیو ماں دی شفقت ہے او کئی جے جا رشتہ ہوئے او اون چیز دا گیپ نہیں پورا کر سکتے اللہ خیر کرے سے اللہ رحمت کرے تے بس دعا کیتی کرو جڑی دنیا تو ٹر گئے اللہ انہیں دی قبر تے کروڑا رحمتہ فرماوے تے اللہ انہیں دے درجات بلند کرے تو یہ وجہ ہے جے تو کہ میں ویڈیو نہ بڑھا سکتا پیا ہمیں تو انشاءاللہ ہن کوشش کرے سا تو ڈیلی ویڈیو پاون دی تو تسا میرے حق دعا کیتی کرو تو اللہ خیر کرے سے انشاءاللہ تو ہن میں آیا بدا اتنا واکنگ تے تو اج کچھ میں لیٹ اٹھا جڑا نا نماز گھر چ پڑھی میں تو تلاوت کراتے کل میں ٹر پیا تو شکر الحمدللہ تو ہوں آپ جلدوں اپنے جڑے جڑے گھر دے کام ہیں تو ان ترتیب بڑے نو تو اپنا بکرا اپنے کو لے لے کو کھیر پی لے نو تو انہیں دی کھال ونڈے دا انتظام وہ کرے نو گھا شاہ کپے نو تو ہوں جڑا نا جلدوں آپ اپنے جانوریں دا گھا پٹھا کرے نو تے لے لے پھلے کو جڑا نا کھیر بھی پی لے نو ہوں جلدوں پیسے آپ گھر اچھا بھائی جان یہ آپ شیر کو کھلے نو تو کتنے دی رسی کھا ماشاءاللہ ماشاءاللہ اپنا شیر دودھ پینا پہ یہ سونا شیر ہے لیکن یار انہیں گوڑے دا آرام نہیں تھیندا پیا پتہ نہیں کیا مسئلہ ہے تو یہاں پینا پہ دودھ تو آپ جرا نا پہلے میں کرو کھال ڈالا او پسا گن تو جلدوں چنوے بٹھل چل جاتے تو پسے نو کھال بے جان پگی تے کھال پسا تو اے پانی پہ ہوں آپ جلدوں لیلا ہوا لے آ گیا ہی تے وکیر ایک تھان داتا ہے کنا تو جو در کھلیا کھڑے وہاں کے پہلے ونجا ڈالا کھا کے نہ والا بعد چیسا ان کو کھولے نو ان کو کھولتا نا بڑا دودھ پی لو نو اچھا بے جان آپ ہونے چینو داتری کپڑا ترپال جلدو آپ ہون گھا کپان اچھا بے جان ہون آپ کپے نو اے جوار تو میں ہون بکرے کھوے نہ کڑا یہ جوار جو ساوا بھی تھوڑا جا ضروری ہوندے جو ہون تا گھا تا سارا گین مک جنتر بھی مک کہہ نہیں رہا تھا تے برسین بھی تا ختم تھی گئے تا ہون جڑا نا آپ کپے دوئے تو کپے نہ گھا اے گھا کپتے نا والا آپ جلدو بکرے کو سٹے نا میرا جڑا ارادہ تھیا ودے میرا ارادہ اے تھیا ودے جو میں جڑا نا جنتر او زمین چنمی رہنا کیونکہ جنتر رحمن مہنگا پمدا پہ جو کہ زمین ہے اچھی پانی پرے دا تو پانی لگدا اکثر اپنا سرکاری پانی کہنے لگتا ہے میں ڈگی چلتی ہے تو وہ بھی ڈیزل دے جو ڈیزل ہے مہنگا تے جڑا پانی لگدے تو پانی لگدا پہ اندر 3000-3500 روپے دا ہفتے دا اگر ہفتے بھی نہ لوی جائے تو ابتداد میں تو ہفتے لوی سے جلے ویلے وڈا تھی تے والا تو 15 لوں تو والا بھی تو خرچہ تھیندے تو میں ہوں یہ سوچے میں جب بھی انہیں پیسے دا جڑا نا جڑا جو کرے سو ڈیزل خرچہ تھی سے وہ پیسے کٹھے کر دینا جنتر گھن گھن جو آدھ ویگا مول تو آدھ ویگا وہ مول گھنتے تو وہ بکرے کھواری جتے
باقی جڑے اوڈے ڈا مرلے پئیے ڈا مرلے وچ رہے سو کوریا تے اے جوار اے کٹھی جڑی ہے جن کے ٹوکا مارتے نا اے بکرے ساڈے سو تے ہوندے نال جڑا نا کھل ڈالا تے توڑی وغیرہ او بھی نال استعمال کرے سو اللہ مالک ہے تا جو نصیب دے اللہ برکت پیسے کیونکہ بلا ہندین گرمیاں دے وچ والا بنو جنتر پرے چکا پو والا آؤ والا امدے تے سویرے نماز پڑھتے جو بنو امدے جڑا نا 3-4 گھنٹے لگ ونے 3 گھنٹے تو پکے لگتے 3 گھنٹے دے وچ بندہ تھک ونے ول سامان لوڈ کرو ول کم تے ونجو جیلے ویلے کم تے ونجو ول ہوں ویلے او ڈی اپنے ہندے جوبن تے آیا کھڑا ہوندے تے میں ہن یہ سوچ بڑھائی میں جڑا نا آپ ہن اودے جنتر نہیں رہندے بس اتھی گزارا کرے سو اللہ مالک ہے تب آپ میں کرو پہلے کپ کے کھا کیونکہ میرا کیمرہ مین ہے کہنا میں ہن کپے نہ گھا اچھا بھی جان ہن آپ آگے تے کپ یہ ترپالے چ اپنا آگے کھا تا ہن جدو آپ کھا اگے تے ٹوکا مارتے بکرے کو سٹے نو تو جلد پہ ہن گھر گھا کے تو چینل ہن گھا کو اچھا بھی جان ہے اپنی کھال ماشاءاللہ نرم تھی گئی تو یہ رکھے نو دو لے لیا کو اے جرا رکھے نو وڈے بکرے نو بٹھال پہلے کھوا کے نو تو ول کھوے نو انہیں کو گھا کھوا تو پانی پلا تو بات کھڑے سو اللہ مالک ہے تے اللہ خیر کرے سے انشاءاللہ تو یہ ہن تھے یہ آگے شیر چھٹتے تو ہن کھمدا پہ کھال تو آپ پہلے رکھے نو بکرے کو تو والا انہیں کو باہر رکھے نو اچھا بے جان آپ جرا نا ہن مال والا کام کیتا تے کر تا ہن جرا نا آپ کرے نو رکشا لوڈ تا رکشا لوڈ کرتے نا آپ اپنے کام تے نکل دو کیونکہ یہ کام بھی تو ضروری ہے یہ بھی تو کرنے تو ہندے بغیر تو نہیں نبھدی کیونکہ اصل جڑا ہے اپنا کام کار جڑا ہے وہ ایو تو ہندے اتنے ہی اپنی روزی روٹی ایو ہی اپنا بزنس ہے کیونکہ آپ کو بھی کوئی سہارا کہ نہیں جو دبئی دے وچوں یا سعودی عرب دے وچوں بھی سارا رشتہ دار کھڑے پیو کھڑے سارا ابا وہ بھی تو غریب ہے تو وہ ہم سے سب کو کرتے محمد کیا دے ہاں ابے سے ڈاڑے ہاں اچھا اور کیا ہے رکشا صاف کرا اچھا بجان اے ہن آگے محمد صحیح رکشا صاف کرے نا جلدی صاف کرو ذرا پیچھے یہ پہ نہ کرتے وہ گٹ گئے یہ اپنا رم شم صاف کر ہمت کر اچھا گال ہے بجان میں والے گال یہ کرنا پہ ہم جو یہ سارے کوئی سعودی عرب دبئی یہ کہہ نکلا موسنی بلا بند کر اندر لا باہر لا سعودی عرب ہے تو نہیں جو سارے کوئی تو کہ آمدنی آمدی پہ بس یہ روزی ہے یہ سب کچھ ہے سارا کچھ تو کرے روزی کرنے گھر کا سرکار سارا کچھ تو کر چلاونا ہوں آپ کو کرنے پیسے صاف کرتے بلا جل سو آپ روزی تے انشاءاللہ اللہ پاک روزی دے سے تو سب بھرا دعا کیتے کرو اللہ پاک ہر مسلمان درج کے برکت پاوے میرے رز کے برکت پاوے جو دعا آپ رکشا لوڈ کرے نو تو محمد سے صفا کر کے دینے تو ہوں جو پیسے آپ رکشا لوڈ کرے نو سامان چینو رکشا لوڈ کرتے والا آپ کام تے نکل جو اچھا بھائی رکشا ہوں آگے باہر ہوں میں کرے نا لوڈ کرتے والا آپ کام تے نکل دو اچھا بھائی جان آپ جڑا نا ماشاءاللہ رکشا لوڈ کرتے گھروں ہوں نکل ایسے اتنا کر ملیر اجمل کی دکان دے اتنے تو ملیر اجمل کو جڑا ہے تھوڑا بہت سامان وہ چینو تو اتنا حساب کتاب کریں والا آپ اپنے کام تے نکل جلتے سے تو ہوں آپ جو ملیر اجمل کو چینو سامان چاہتے والا آپ جو اپنے کام کرتے اچھا بھائی جان ماشاءاللہ آپ رکشا ہوں ماشاءاللہ فل لوڈ تھی چکے تو ہوں آپ جلدے پیو اپنے کام دے اتنے اور دعا کرے تو اللہ برکت پاوے تو ہوں آپ جلدے پیو اپنے کام دے اتنے تو اللہ خیر کرے تو بلائی دے کچھ سیٹ کرو جا تو اللہ خیر کرے تو انشاءاللہ سامان تو زیادہ اوور لوڈ نہیں چکے ہوں جلدے پیو اپنے کام کرتے السلام علیکم امید کرنا میرے سارے برا ٹھیک ہو سن اچھا بھائی جان گال شکر الحمدللہ کل گیا سے آپ کام دے اتنے تو کل مسئلہ ڈی ڈاٹا تکھا ہے تو
वॾी ॻाल्हि आहे अपने मोबाइल की बैटरी भी ख़त्म थी गई तो जिहदी वजह तो जड़ा ना आप ॿिया व्लॉग ना बना सकियोसे तो शुक्र है अल्हम्दुलिल्लाह जो नसीब दा अल्लाह ने दिता तो बस तुहाडे दुआ चाहिए तुहाडे दुआवें दे नाल तुहाडे मुहब्बत दे नाल अल्लाह पाक डिगने ना पे तो अल्लाह बरकत पैसे इंशाअल्लाह तो बस जिवें मेरे तुसा भिरा मेरे नाल ताउन करने पे तो वीडियो मुकम्मल ॾिठी करो और मेरे हक़ दुआ की करो तो अल्लाह हर मुसलमान दे रिज़्क़ बरकत पावे तो अल्लाह असें हर मुसलमान दी परेशानी दूर करे तो ॻाल्हि है भाईजान आदन मेहनत तो कोशिश बंदा की रहे लगा रहे वजे तो एक ना एक अपनी मंजिल तक ज़रूर पहुँच वेने तो अपना काम है सिर्फ मेहनत करना तो कोशिश करना तो इंशाअल्लाह अल्लाह बरकत पैसे अल्लाह रहमत करे से इंशाअल्लाह तो जो नसीब दा अल्लाह ने दे दिते तो यह है मेरा अज का व्लॉग तो वीडियो अच्छी लगी हो तो कमेंट लाजमी किया करो तो जेड़ भाई ने मेरे चैनल को नहीं किया सब्सक्राइब तो जल्दी तो करें सब्सक्राइब तो लाइक तो कमेंट तो ज़िंदगी बाकी रहेगी तो अगली वीडियो मुलाकात थी से अपने भिरा सफदर अली को दो इजाज़त ज़िंदगी बाकी रहेगी तो अगली वीडियो मुलाकात थी से अस्सलाम वालेकुम।